مہرانی دروت سر باتاں پہ گدان پوڈکاسٹ ءِ چاروکاناں۔ شرپمنداں، بلوچستان ءِ سیاسی ہسٹری ءِ سر ما بازیں چیئرمین، سیکرٹری جنرل و ہما عہدیداراں آورتگ اتاں کہ گپ کنگ ءَ اتاں، بلے ما گوشتگ کہ ایشی چہ ہوار ما بلوچستان ءِ اسکالر یا کہ پروفیسر یا نبشتہ کار و رائٹراں ما کاراں تاکہ آ وتی ہمے تجزیہ مارا گوشت کرت بکناں، ہمائی نظر ءِ سر ما بلوچستان ءِ سیاسی ہسٹری ءَ چاراں۔ مرچی ما گپ کناں بلوچستان ءِ سیاسی ہسٹری ءِ سرا گوں واجہ ڈاکٹر منظور صاحب ءَ۔ واجہ ڈاکٹر منظور صاحب بلوچستان یونیورسٹی یک پروفیسرے، یک رائٹرے، یک نبشتہ کارے، آئی بازیں کتاباں، بازیں آرٹیکلاں، آئی بازیں تجزیہاں شما دیستہ ونتہ۔ گڑا بیا بندات کنیں وتی پوڈکاسٹ ءَ گوں واجہ منظور صاحب ءَ۔ السلام علیکم ڈاکٹر صاحب، شما وش و جوڑ ئے؟ ہاں، مرچی جوڑ وش ئے، ہیر مہر ئے، طبیعت جوان ئے؟ شکر، سلامت۔ ما شمئے منت ءَ گراں، شہ گدان ٹی وی ءِ نیمگا کہ شما مارا جوائن کو پوڈکاسٹ ءَ۔ ما یک برے پدا شمئے بلکہ شما مارا وقت داتہ، مئے خیالات درشانی واسطہ باز منتوار۔ جی، سلامت بات ئے۔ ما اصلا شما ہمے گپ کمو بی ایس او سیریز ءِ حوالے ءَ کہ ما کنگا ایں کہ منی کوشش ہمیش کہ بلوچستان ءِ کہ بلوچ ءِ ہما پولیٹیکل ہسٹری تک ہما مئے دسترس ءَ ہست ایں، ہمایاں ہما چنو نزارگ ایں۔ جی۔ یا ہما کارانی ایر کنگ و ریکارڈ ءَ تک آرگ ایں۔ شمئے آرگ ءِ مطلب ایش کہ ہما تجزیہ کنگ کہ بلوچ پولیٹیکل ہما ہسٹری ءِ سرا نزوری چی بوتگاں، قومانی تہ ایشاں کہ نزوری باں، غلطی باں، بلے پاسٹ ءَ پدا ریئلائز کن، پدا منی وتی غلطیاں، وتی آؤکیں مشن ءِ راہ ءَ راست کن۔ نو ہمے ڈوریں لہتیں جستاں ہمیشانی سرا کہ مئے بی ایس او ءِ حوالے ءَ یا کہ بلوچ نیشنلزم ءِ حوالے ءَ تو گوشت کرت کنے۔ بلے بندات ءَ ما اے جست کنیں کہ بی ایس او انچوش کہ 60 ءِ زمانگ ءَ چہ کہ بی ایس او شروع بو، ہما دوران ءَ گڑا یک فکری مطلب کہ چہ طبقاتی جدوجہد ءَ درآیگ اور قومی جدوجہد ءِ نیمگ ءَ روگ یا کہ بلوچ ءَ را ایز اے قوم متحد اور متفق کنگ، یکجا کنگ، نو مقصد آزادی بوتگ یا چے بوتگ، آئی سر من تو رندا گپ کناں، بلے بلوچ ءِ سیاست ءِ سرا ڈنی لٹریچرانی چے اثرات بوتگ؟ شروع ءَ اگر ما چاراں نا، مطلب ادا بدقسمتی منی ذاتی رائے ہمیش انت کہ نیشنلزم بھی یا سوشلزم بھی یا مختلف کہ ما 19می صدی ءَ چاراں یا 20می صدی ءَ، آ زمانگ ءَ کجام سوچ یا تھیوریز کہ استے اثرانداز بوتا، ادا بدقسمتی بوتا کہ ما فیشن حسابا ایشان اڈاپٹ کرتا۔ مطلب چارگ، وانگ یا وتی کہ استے سوسائٹی حوالہ ما نہ چارتا۔ اگر سوشلزم یک لہر اتکا، درا کامریڈ جوڑ بوتا۔ اے زانگ ءَ بغیر کہ سوشلزم چے، کمیونزم چے، آئی سوب چے، بلوچستان ءِ وتی مزاج چے، یا انچو کجام کہ تھیوری کہتے یا نظریہ کہتے، تو آئی بنیادی ہر سوسائٹی توکا سئے وڑے مردم با۔ یک ہمے مردم بی کہ آ نظریہ، تھیوری ءَ ایز it is قبول کا، وتی سوسائٹی اپلائی کا۔ دومی یک گروہ بی کہ آ گوشی نا، یک امتزاجی صورتحال بی کہ آ منی سوسائٹی ءَ گوں ہمگرنچ بوگا یا نہ بوگا انت۔ سیمی یک گروہ آ بی کہ آ بالکل آئرا نہ منی۔ ادا بدقسمتی بلوچ ءِ کرا اے وڑیں ڈیبیٹ تننگی نہ بوتا، چاہے سوشلزم ءِ حوالہ بی یا دیگہ تھیوریز بی، نہ اے وڑیں مارا گروپ نہ رسی۔ یا تو ہما فیشن ءِ وجہ اڈاپٹ کرتا، رندا ہما کہ چارتا آ واجہ کار کہ استے کامریڈ بوتا یا پولیٹیکل مردم بوتا، کار کو نو کہ استے تبلیغ کنگا ایں۔ تو ایشی مطلب ہے نہ تبلیغ ءَ زانی، نہ کہ استے آ سوشلزم ءَ زانی۔ بس یک دور کہتے مخلوق نیشنلسٹ ہم باں، رندا حالت بدل بی، گڑا جمہوری وتار گوشی، کس لبرل وتار گوشی، زانگ بغیر اے بیماری واسطے ہم میں۔ ای مسئلہ جیڑہ انگت تک ہستاں کہ ہمے چیزانی جند کہ کجام وھد ءَ ڈیفائن بوتگاں۔ ہاں، بلے یک دگہ چیزے انگت ہست کہ بی ایس او ہمے کہ منی پروگرام ہر چیزے من کرتا یا پٹ و لوٹے کرتا، گڑا زانگ بوتا کہ حق خود ارادیت انی معنی چی ایں، مخلوق ءَ چے وڑا زوریتے، سیلف ڈٹرمنیشن آ دگہ گپے، بلے آ دوران ءَ بی ایس او ءِ یک فکرے بوتا کہ آئی بوتا کہ آزادی، مطلب ایشی مثال تو دات کرت کنے کہ انچوش کہ عراق ءَ بغداد ءَ شتگ اتاں، آیانی مطلب یک آزادی ءِ سوچے ایر کرتگ۔ بلے ہما آزادی ءِ سوچ 60 ءِ زمانگ ءَ، 70 ءِ زمانگ ءَ چہ بگر تاں روچے مروچی آہتگ کہ مخلوقات کوہاں ہم شتا۔ وتی لہتیں مردم کوہ شتا وتی آزادی ءِ جنگا ایں، لہتیں مردم اگاں پاکستان ءِ تہا نشتا، بلے ہمے سوچ ءَ ہمے فکر ءَ داریت ایں۔ بلے تو چونا تو چارے کہ ہم ہمے دومی لٹریچر آہت و سفر کرت، آہت ادا شتاں۔ بلوچ ءَ وتی لٹریچر ءِ سرا، بلوچ ءِ جند ءِ لٹریچر، آئی ٹریڈیشنل لٹریچر، آئی سیاسی لٹریچر ءِ سرا کار نہ کرتا اور ہنو ءَ نیست ایں۔ گڑا آیا اے دانشورانی کمی ایں یا کہ ہما آرگنائزیشنانی ویل آرگنائزڈ نہ بوگ ءِ سبب ایں؟ من سمجھی اے بلاہیں سوالے کہ شما کنگ ءَ ایں، منی ذاتی ہمیشی کہ ایشی سرا ڈیبیٹ باید۔ ادا یک دو ہمے دیوان بوتا، من ہمے سوال ایر کرتا۔ یار، ہمے سوسائٹی یکے فکری حوالہ ما گوشیں، ظاہر ہے انچو کہ مردم غریب بی یا امیر بی، زبان ہم کسے غریب امیر باں، سوسائٹی ہم غریب امیر باں۔ مطلب یک زبان اگر اسکرپٹ نہ تو غریب ایں، یا فکری کسے کمی کوتاہی استے تو غریب ایں۔ تو اما اے سوال من ایر ہم کرتا سنگت دیما کہ سوسائٹی ہمے یکے، کلچر ہمے یکے، ادا ہمارا کسے علمی ادبی تحریک نظر نہ آئے گے، تننگی ہچ تحریک نام نشان نہیں۔ لیکن دومی نیمگا ما چاراں مزاحمتی تحریک مدام موجود ایں۔ اچھا، ہمے سوسائٹی توکا ہما بابا مری ءَ چاراں، شہید نواب اکبر خان بگٹی اور سردار عطا اللہ مینگل، مطلب دیو قامت مردم، بلاہیں ٹوہیں مردم۔ اگر شما یونیورسل سطح ہم چارے، بلاہیں مردم۔ لیکن دومی نیمگا ما کہ اے نوشت و دانشوری نیمگ کایاں، ادا گڑا درا کہ است ہمے ڈوارف نہ گوشاں، بونا برکتو ہما گوشاں براہوئی ءَ، برکتو آں۔ ادا مزنیں مردم نے، من حیران ہوں، سوسائٹی یکے، پرابلم یکے، باید اے بوتنے کہ دانشور دیو قامت بوتنے، لیکن دیو قامت ادا کس نے، کسانیں مردم نے۔ نو اے کہ فیز چلگ ءَ، 23 سال اے فیز ءَ بوگ ءَ۔ دومی نیمگا ما اے چاراں کہ کربلا ءِ بی 10 روچ واقعہ ءَ یا پارٹیشن ءِ وقت ءَ بوتا، فساد بوتا، بلاہیں یک انسانی المیہ ءَ، آ تجربہ ءِ توکا بلاہیں ادب نوشتہ بوتا، لیکن 70 سال جدوجہد ءَ اما کسی یک شریں مصرع ہم کریئیٹ نہ کرتا۔ تو من سمجھی گڑا دانشور نہ، رائٹر نہ، مئے کرا لٹریچر نہ۔ بلے باید کہ اے لیڈ کن، ادا المیہ اے کہ لیڈر دیما ایں، عوام دیما ایں، او واجہ کار دانشور آئی بالکل پشت ایں۔ آ عوام ءَ فالو کنگ ءَ ایں۔ منی خیال دنیا اے وڑ نہ بوتا۔ اگر سوویت یونین ءَ شما بچارے، دوستوفسکی، ٹالسٹائی، اچھا، چیخوف، آئی رندا انقلاب اتکا۔ ادا ہچ وڑے، وڑے ہمارا نظر نہ ات۔ اور عوام باز دیما ایں، آئی خیالات ءَ بچار۔ دانشور تو خیال ءَ چے بکا، مایوسی بی، حیرانگی بی کہ واقعی ہمے جاگہ ءِ مردم کجام جاگہ ءِ گپ کنگ ءَ ایں۔ تو اے منی سوال مدام ہمیشی، شمئے پلیٹ فارم ءِ حوالہ ہم کہ اے کس منا گوشی سبب چے، پرچے اما مزنیں دانشور، مزنیں رائٹر، شاعر پرچے ودی نہ کرتا؟ درا چیز سیم۔ ہاں، پدا لیڈر ما ودی کرتگاں، بلاہی رول۔ ہاں، پدا یک نیمگے تو چارے کہ ہمے دوران ءَ کہ ما ہمے کنٹروورشل کہ پیدا بوتگاں، تنیگسی تک مارا گون گوں ہما مسائل، مسئلہ۔ یک نیمگے وہ ڈنی لٹریچر بوتگاں، آ تہا کپتا، آیاں مئے تاریخ سیاسی حوالے ءَ یا کہ ٹریڈیشنل حوالے ءَ خراب کرتا۔ دومی پدا پاکستانی ہما لیفٹ کہ بوتگاں، آیاں وہد تک اچی حد تک بازیں چیز داتا ٹویسٹ کرتا، مئے قومی مسئلہ آں آتا، چاگردی مسئلہ آں تا ٹویسٹ کرتا۔ بلے تو اگر چارے کہ فرض کن نوں مارکسزم ءِ حوالے ءَ یا کہ لیننزم ءِ حوالے ءَ، نوں ایشا لیننی جند و نیاتا، ادا مارا تبلیغ نہ کرتا نا، یا تو مارکس ءِ جند و نیاتا، ما لٹریچر آتا نا۔ نوں تنیگسی تک مطلب یک قومی جدوجہدے کنگا آیاں، نہ تئی ہم سیاسی لٹریچر ءِ حوالے سرا نہ کہ اے وڑا کار بوگا ایں۔ اور ہمے اثرات ایشی ایشاں کہ آزادی پسند تنیگسی تک ہما قومی تشکیل ءَ، یک ملکی تشکیل ءَ سرپد بوگا نیاں اور تنیگسی ہمے بنیادانی سرا کلاسانی تہا۔ تو من ہمے دوارے سمجھینا کہ ادا مطلب تھیوریز کہ اتکا یا نظریہ اتکا، کس آئرا کار نہ کرتا یا وت کستے نہ وانتا، نہ سمجھتا۔ اور بعض مردم منی خیال کہ پاکستان جوڑ بوگ ءَ رند ظاہر ہے یک ریاست چلائینگ ءَ اور یک ڈفرنٹ قوم، آئی تہذیب جدا ہیں، آئی تاریخ جدا ہیں، آئی مزاج جدا ہیں، درا مطلب آئی توکا اشتراک کم ہے، صرف ہمسایہ ہیں۔ تو منی خیال ءَ دو ادا کار کنگ بوتا۔ یک جماعت اسلامی رنگا کہ آ مارا گوشتا کہ بھائی بحیثیت مسلمان اما کسے درا یکاں براتاں، اور دومی اے حربہ استعمال کنگ بوتا کہ سوشلزم نام سرا کہ درا مزدور یا ما یکاں۔ صرف رنگ، جھنڈے، کلر فرق بوتا۔ کار منی خیال چاہے سوشلزم بھی، چاہے جماعت اسلامی یک بوتا۔ اے کار دنتے ایشرا استعمال بکا، آ کار دنتے آئرا استعمال بکا۔ بدقسمتی ءَ تنیگی کہ است ما بلائیں مطلب جہدے کنگا ایں، بلائیں تکلیف رے۔ تنیگی اے وڑے بے مقصد ڈیبیٹ، خانہ پوری ءِ گپ، یا تو تو کنے فکری حوالہ بیا۔ گپ بکا ڈیٹیل ءِ سرا کہ واقعی اور دومی بلوچستان ءِ توکا آیا آ کہ تو طبقاتی گوشگ ءَ آ وڑ طبقاتی است، ادا تنیگی تو صنعت نے۔ ہمے مرچی ہم کہ استے 60% ریونیو لائیو اسٹاک ءِ سرا، ہمے اکثریت تنیگی نومیڈ ہے۔ ہمے لائف انچو اشتراکی ہے، ادا پرولتاریہ کجا ہے؟ اور سو کالڈ متوسط طبقہ، بھئی متوسط طبقہ کجا ہے؟ سیلریڈ طبقہ ہے، کس چپڑاسی ہے، کس مالی ہے، کس افسر ہے، کس ایشرا شما متوسط طبقہ گوشے۔ تو بلوچستان توکا باز چیز نے، ظاہر ہے ایشی ردوم دگہ وڑ بوتا۔ اور اے وڑ نے کہ یک جاگیردار یا ادا نہری نظام بوتا، آپ بوتا، اے بالکل یک خشکاوی ملک بوتا، ادا نومیڈ تننگی کہ است ایگزسٹ کنگا ہے۔ تو ہمارا کہ است وتی یک بار سوسائٹی چارگی ضرورت ہے کہ ہما وت چے ہاں۔ دگہ ہمارا گوشگا شما اے ہما آئرا قبول کنا، نقالی کنگا ایں۔ اور وتی پس پیرک گپا کہ است ہما جہالت نام دیگا ایں۔ وتی تاریخ تہذیب ہما نابلد ہاں، وتی زباناں کہ است ہما بالکل حیثیت نہ دیگا ایں۔ ہما زیادہ چہ اردو ءَ مروباں یا انگریزی ءَ چہ مروباں، براہوئی بلوچی ءَ بر ہمارا شر نہ لگی۔ اور شرم ءِ ہبر ایش ایں کہ ادا بعد من چاری کہ چار ہما سو کالڈ پڑھا لکھا کہ ہوار باں، اردو ءَ گپ کن۔ بھائی تو پرچے براہوئی ءَ گپ نہ کنگ ئے؟ تو پرچے بلوچی ءَ نہ کن ئے؟ اگر بلوچی یا براہوئی کمیونیکیشن ءِ زبان نے، گڑا نبشتی زبان کجا چہ اتکا؟ گڑا لٹریچر ءِ زبان کجا چہ اتکا؟ تو آ احساس کمتری اور ایک خاص سے یک طبقہ پیدا کنگ بوتا دانشور نام سرا، نبشتہ کار سرا، ادا دو کار بوتا، یک تو نقالی کو اور دومی ہمیں پورا قوم توکا خوف پیدا کو۔ یک سینسرشپ وتی آئی، سیلف سینسرشپ کریٹ کو اور تو ایشانے شری ءَ وانے بلوچ ادب ءَ ترا مدام لگی کہ خوف تعلیم دیگ بوگا ہے کہ بھائی بس ٹھیک ہے، ہرچی بوگا ہے تو گزارا بکاں، بس ٹھیک ہے، شر ہے، امر کے کرے، بس چلیفتے پیش باوگ ہے۔ مطلب، اے وڑے ہبر کہ استے قوم تو تعلیم دے، تو آ قوم چون دیما رو، چون آ کریٹیکل بی، چون آ لیڈ بی۔ تو من سمجھی ذمہ دار کہ استے نبشتہ کار ہے، چاہے آ زانی یا نہ زانی، اگر نبشتہ کنگا ہے، بلائیں ذمہ دار ہے قوم بربادی اور خوف پیدا کنگ سو۔ اور دومی بلائیں مسئلہ ایش کہ تنقید نے، اور تنقید بغیر ادب پہچان بوت نہ۔ تو اے بلائیں جیڑہ کہ استے مدام ایش سر گپے ضرورت ہے۔ نو ہمائے کہ استے 70 سال براہوئی ءَ فکشن افسانہ نوشتہ کنگ بوگ ءَ، لیکن تنیگی یک مضمون تاثراتی ہم نے، تنقید وتی جاگہ۔ تو ہما چون چاراں کہ بھائی واقعی فکشن استے، پیمانہ چے، چے سرا گپ کناں؟ شاعری سرا ترا شر تنقید نرسی۔ اچھا، اے بلے صبا دشتیاری ءَ ہما کایاں، بابا مری، سردار عطا اللہ، شہید نواب خان بگٹی، اے بلائیں بلائیں مرد یا عبدالعزیز کرد، ایشانی باروا ہم یک مضمون ہمارا سرجم نظر نہ ہے، یا ایون عطا شاد، آئی باروا کس تنقیدی وتی جاگہ تاثراتی مضمون نوشتہ نہ، باید کتاب نوشتہ بی۔ اے درا افلاس تو سے غربت واسطے، اے درا غربت افلاس ذمہ دار سو کالڈ دانشور رائٹر ہاں، یا تو نہ زاناں، یا فیشن ہے، یا کمپنسیٹڈ ہاں۔ گڑا ہرچی کہ شما نام دے شر دے۔ جی۔ ہاں، ہمے گپ ءَ من چاراں کہ ہر یکے کہ وتی قومی تشخص ءِ گیشینگ ءِ واستہ ہر یکے وتی کنٹریبیوشن بنت، زبان زانت ءِ وتی باں، پروفیسر ءِ وتی باں، یکے پولیٹیکل مردم ءِ وتی باں، ما گیشتر ہر کس وتی کاراں یلہ دے و دگری سر دور دے۔ یک گپے تو جو تنقید ءِ سر حوالے تو گپ جا۔ اے تنقید یکی و ایشیں کہ ما ہما گپا اشکنگ لوٹیں کہ ہما گپا ما شر گوشیں، منی کہ ہمارا ما اشکنگ لوٹیں یک مزاجے کہ تو منی تبا گپ کنے گڑا تو شر ئے۔ مطلب یک مائنڈ سیٹ، یک مائنڈ سیٹ جوڑ بوتا، یک پاکستانی مائنڈ سیٹ ما سرپد باں ایشرا کہ شمودا حتی ایون کہ فیس بکانی تہ ادا نو کہ عمران خان زی دوران تو گندے کہ سرٹیفکیٹ بار کنے، آروشی تو فوج ئے مردم ئے، آروشی تو غدار ئے، انچو دژمن دوکا اور ایشا نو یک مائنڈ سیٹ آتا کہ نظریاتی ہما تئی اختلافات تکہ اے رنگا آتا سر بوتگاں کہ یعنی ما تنقید برداشت نہ کناں، ما گنجائش پیدا نہ کرتا۔ پارلیمنٹرین آنی ٹھیک ہے، اوکے، آ اگاں اختلافات آنی تہ است نظریاتی ونی، بلے سیٹانی سر استاں۔ پر تو چارے آزادی پسندانی تہا ہوں ہمیں ڈولیں اختلافات استاں، گروہی شکلاں یکجا نہ بوگایاں۔ تو ادا تو چی سرپد بے گڑا؟ آئینی وہ ادا ہمے سوشلسٹ و ہمے ڈنی اثراتانی وجہ ہیں کہ تنی سی تک ما مان گشتگاں؟ بچار، سوسائٹی و ہما یک ہیں۔ کجام نیمگا تو چارے، چاہے پارلیمنٹ نیمگا چاہے، چاہے ہر نیمگا۔ اے کہ ہمے کیپ کہ اتکا یا ہمے نسل مردمان، ظاہر ہے ہمے کہ استی ردوم، وانگ، زانگ، زک یک خاص ماحول بوتا اور آ ماحول کالونیل اسٹرکچر بوتا۔ تو آ اسٹرکچر توکا کہ ہما بوتا، تو اے اثرات انچو جلدی والاس نہ باں، اشی سرا کارم کس نہ کرتا۔ نو ہما کس جاوید چوہدری ء وانی، کس کس تے اشفاق احمد ء وانی، ممتاز مفتی ء وانی، آ سمجھی من دانشور جوڑ بوتا یا منی خیال ہے۔ بھئی تئی خیال نہیں، اے کالونائزر خیال ہے کہ ترا چاہے ٹی وی صورت ء دیگ ء، چاہے ریڈیو و اخبار کے پیش ء بوتا، یا ملا ء ممبر صورت ء، یا نصاب صورت ء، ہمے خیال تنیگی نوشتے توکا نہ اتکگاں۔ اما تو نقالی تر نقالی کنگا ہوں۔ وتی اگر کس دانشور گوشگ ء منی گپے من نہ سمجھی، پرچے کہ کالونیل سسٹم ء توکا تئی آئیڈیا وتی جگہ، تئی تخیل، تئی تصور، امیجنیشن ہم کنٹرولڈ بی۔ آ ہم کہ استے، آئی کہ استے دگہ کسے دستا ہیں۔ تو اے ولے انچو کہ اکبر الہ آبادی باز وشی گوشتا، کالونیل سرا استے کہ پروفیسر کہتے، گڑا اے عسکری سلاحانی ضرورت نہ بی، مفہوم ہمیش۔ کہ نوں پروفیسر اتکا، عسکری سلاح توپ ضرورت نہیں۔ تو تئی پروفیسر بی، تئی دانشور بی، کالونائز سسٹم ء توکا کالونائزر گپ کنگا ہیں۔ نوں اے 2023 ء توکا ہم کالونیلزم، کالونی سرا بلوچ سوسائٹی ء گپ بھی نہ بوگا ہیں۔ اور تاکہ تو کالونیل سسٹم ء سرپد نہ بئے، تو کجام محاذ ء؟ منی خیال تو باز غلطی کنے، ٹوکر ترا رسید تو ٹوکر، اور ظاہر ہے ہمے توکا بلائیں یک چیز ہما جوڑ بوتا، رندا تو ہما وتارا کم نہ سمجھی، گڑا تو ہمیں نرگسیت مسئلہ ہستے۔ جی، من تو مزن مردم، من چون منی کہ، جی ہو، کہ من چون منی من غلط بوتگا۔ بھائی ارتقائی ہماری۔ جی، جی۔ خیر، بلوچ سیاسی ہسٹری سر گپ اتاں اور گپ کنگا ہیں کہ چوناہا یکی وا ہما شروع ء چہ کہ بندات بو دو اسکول آف تھاٹ اتاں، یکی ء گوں پاکستان فیڈریشن ء اوار بوگ ء اور یکی ء اوار نہ بوگ ء فیصلہ کو۔ مطلب آ کہ جدا کاراں بلوچستان آزادی ء کہ ما فیڈریشن ء نہ مناں، آ وتی وڑا بلوچستان آزادی گپاں، آنی سر ء من گپ نہ کناں نی۔ انی ما ہمیشانی سر گپ کنگاں گوں تو کہ پارلیمنٹ ء تہا یا کہ سرفیس آیاں، کار آیاں، ہمیں کہ قوم ء نام ء، مطلب قوم پرستی ء اور قوم دوستی ء اور مطلب اسکرین ء ہمیشہ نا، اگاں پنجابی ء دیما یا کہ ایدگر ء دیما بلوچ نیشنلسٹ ء نام ء بلوچ نمائندہ ہمیشہ، گڑا ہمیں نمائندہ یک سوچ یا بی ایس او ء پیداوار آئیں، شنت گیشتر، پدا رندا آ دگہ چیزے کہ شمبت مانک و گل ات مردم۔ بلے تو چارے 88 ء چہ بعد پارلیمنٹ ء کہ شتاں، پارلیمنٹ ء چہ بعد منا، منی تجربہانی مطابق ء چہ بلوچ ہما سرپیس ء بلوچ ء ہما افرادی قوت تو گوشے یا کہ ہما بلوچ پاور گوشے قومی، آ ہلاس بوان ء، روچ پر روچ لوز بوان ء۔ اور اے شتاں کہ ما ریکارڈ کو سیکو، تئی کو وسائل ہم بچارینا، مرچی مطلب منی لوگ ء چک ہم برگ بئیگ آیاں، منی زر و سہر ہم برگ بئیگ آیاں، وسائل و شو، سیکو سیندک شو، گوادر شو، بلے ہمے لوگ ء سہرانی حفاظت ہم کرت نہ کنگ ء، بلے انگتاں دلائل ہمے دیاں کہ پارلیمنٹ ء سسٹم شریں، یعنی مارا نہ مرینتگے۔ کہ ہم یک تو بیماری بوتا کہ ہما وت وتی ہسٹری ء نہ لکھتا، وتی لٹریچر وت کریٹ نہ کتا۔ اور نو قادر بخش نظامانی کتاب اتکا بلوچ قومی تحریک، اور نو تاریخ ء کسے باز پنہ کسے ہمیں دیما آئے گئے۔ اے اول کسے ہمیں بلوچ سیاسی انحراف گپ کسے صورت خان مری گوش ابتدا چے۔ جی۔ اے سیاسی انحراف شروع بی میر بزنجو۔ آ ٹائم ء ظاہر ہے بی ایس او نہ بوتا، قلات اسٹیٹ نیشنل پارٹی بوتا۔ جی، جی۔ شازدہ کریم انسرجنسی خاطر شو تو آ وتی نمائندہ را داتا، بزنجو صاحبہ کہ تو بیا ہمراہی بکن۔ تو آ ادا ادا انچو ابر کرتا، مطلب آئی رضا نہ بوتا۔ رندا بانہ کو کہ بھائی من نظر بند ہوں۔ تو آئی نمائندہ کو کہ بھائی شاہزادہ صاحب کہتے کئے ترا نظر بندی یا کہ ہستے جرأت ہستی ترا نظر بند کنت۔ تو آئی رضا نہ بوتا۔ تو بچار کہ شازدہ کریم افغانستان ء روتے، انٹلیکچوئل ہواراں، عوام ہواراں، میر معتبر ہواراں، قوم ہواراں، پولیٹیکل پارٹی ہوار نہ، قلات اسٹیٹ نیشنل پارٹی ہوار نہ بوتا۔ رندا ہمیں بزنجو صاحب کہ دارالعوام ء علاقے مخالفت کو، رندا مسلم لیگ ہم روتے، رندا کہ استے نیپ ہم روت، نیپ رند پاکستان نیشنل پارٹی ہم جوڑ کت۔ بچار اینکا کہ باز تو وتی سیاسی سوچ ءَ تبدیل کنے، اینگا کنفیوژن پیدا بی، تو گڑا تو ہر چیز ہلاس بی، تئی کہ بنیاد، سیاسی بنیاد کہ انحراف ءِ سرا ہے۔ تو ادا ہر جاگہ انحراف اتکا۔ اور ہمیں مردم کہ 88 الیکشن ءَ بلوچستان نیشنل الائنس جوڑ کرتا کہ اختر و مالک ہوار بوتا، ٹائم ءَ یک بی این ایم بوتا۔ ہمیں بزنجو صاحبہ گوشت کہ جی بابا مذاکرات اور باز دیگر من نہ گوشاں کہ لفظ، لیکن رندا واجہ کار آ ہم تو ہمیں کار کنگا، بزنجو ءَ چہ زیادہ گندہ تر کنگا۔ تو صرف اے کہ آ زمانگا ایکسپوز نہ بوتگاں۔ اور اے من سمجھی آئی سبب اے بوتا کہ بی ایس او ءِ کرد وتی جاگہ بوتا، لیکن ہمے کرا بلائیں میڈیم نہ بوتا، ہمے کرا نوشت و ہمے لٹریچر وغیرہ نہ بوتا۔ اور آ زمانگا ہمے بلوچ ءِ میڈیم کہ استے یا ٹی وی بوتا یا ریڈیو بوتا یا اخبار، اخباراں ڈنی مردمانی دستا بوتا۔ اور اگر تئی وزیر اعلیٰ ہم بوتا، آئی دو کالم خبر نہ چھاپ نہ بوتا۔ اور کجام ٹائما کہ نیب کہ حکومت ہلاس بوتا، آپریشن شروع بوت، تو ذوالفقار علی بھٹو کہ استے ادا پی ٹی وی ءِ کہ آ ٹائما کہ ذمہ دار بوتگاں، آئرا آرڈر داں کہ کوئٹہ یک ٹیلی ویژن مرکز پچ کاں۔ تو آ گوشی بھائی ادا آ چیز درا انفراسٹرکچر نے، ادا آسانی ءِ سرا نہ بی۔ پر ظاہر بی گوشی کہ من ایٹمی پلانٹ ایور نہ کنگا ہوں، یک ٹیلی ویژن مرکز جوڑ بکاں۔ آئی وجہ ہمیں بوتا کہ فوج کشی چلگا ات، یک ریزنٹمنٹ ات، تو ٹی وی اسٹیشن جوڑ بو، کاؤنٹر بوتا۔ اما آ زمانگ اما معلوم نہ بوتا کہ بھائی دا فوج کشی بوتا، انکا بلائیں چیز بوتا۔ تو اے وڑ کہ استے کاؤنٹر، لیکن آ ٹی وی کاؤنٹر دگہ اما نہ کتا۔ یک بی ایس او پش کپتا، عام بدقسمتی اول روچ سرا آئی چیئرمین شپ سرا جھگڑا بوتا۔ آ اول روچ سرا تقسیم نیمگ شتا۔ اول روچ سرا پسند ناپسند جیڑہ شروع بوتا۔ تو بی ایس او تو بچار اولی روچ ءَ چی پرابلم شروع بوتا۔ پسند ناپسند، یہ شر، شر نہیں۔ اور ہمیں واحد ادارہ بی ایس او بوتا کہ ہمارا انکا شعور داتا، ہما باز منتوار ہم بی ایس او بحیثیت ادارہ ہمارا باز چیز داتا۔ اگر ما نو سوکالڈ نیشنلسٹ وغیرہ گوشی، آئی وجہ است کہ بی ایس او ہے۔ لیکن بدقسمتی ہے کہ شروع روچ بی ایس او آ کہ استے یک ہائی جیک کنگ بوتا اور آئی ہسٹری ہم تننگی کہ استے ہمیں دیما نہیں، مطلب اے نوکے گپ ہے۔ باید بی ایس او ہسٹری تو نوشتہ بی، مطلب اے ہمیں نالائکی نہیں، گڑا دیکھ چی؟ اگر تو جنرل قادر آباد بکا گوشی من کرتا، حکیم بلوچ واجہ بوتا گوشی من کرتا، دیگرا روے آ گوشی من کرتا، رحیم ظفر وتی چے گوشی۔ بھائی اگر ریسرچ بی نوکے زمانہ ہے، مردم درا تقریباً زندگاں، لیکن آ تاریخ ہم ہمیں کرا نہیں۔ تو بلائیں جیڑہ ہمیش کہ بلوچ وتی لٹریچر کریٹ وت نہ کنگا ہیں۔ تو اما تاں کہ اے نیمگا نہ کایاں، ریسرچ نیمگا نہ کایاں، نوشت نیمگا نہ کایاں، اے ٹھوکر ہمیں نصیب ہیں۔ دگہ ہمیں وڑے گڑبڑ کہ نوں شما گوشگا ہیں، اے دیما بی۔ نوں اے بے حال کرتا کہ 88 اما چے کرتا، اما شہید نواب اکبر خان بگٹی حکومت ءَ گوں چے کرتا، رندا اے 98 ءَ اختر مینگل حکومت اتکا، جے ڈبلیو پی ءَ گوں اشی رویہ چے بوتا، ایشی سرا ہم کس، مطلب، بے حال کنگا، ظاہر ہے عام مردم ءِ تو کار نہیں، اے کار تو نبشتہ کارانی، 98 نوے برے۔ اور 88 ءَ چہ بچار کہ مشرف مارشل لاء اے دور باروا ہم شری ءَ کس گپ نہ کنگا ہیں کہ نواب مگسی کئیت سی قتل کنت، دومی روچ الیکٹ بی وزیر اعلیٰ، اور الیکٹ کئے کنت؟ ڈاکٹر اے بی این ایم ہوار بی۔ اے وڑے تو باز گپ آں۔ آئی سرا ہم کس شری ءَ گپ نہ کرتا۔ تو نوں ہم واجہ کار مرچی دگہ برے کاں، دومی روچ۔ اور منی سوال ہمیش ہیں، اگر پارلیمنٹ استعمال غلط نہیں، اگر تو قومی راج خاطرہ کنگا، اگر تو کسے ایجنٹ نہیں۔ اور دومی ایش کہ نوں بیائیں ننداں کہ اے پارلیمنٹ بلوچ قوم ءَ فائدہ چی داتا، نقصان چی داتا۔ بیا گڑا گپے کناں۔ اگر فائدہ زیادہ ہے، گڑا ہما ہم مناں، بھائی ٹھیک ہے، گڑا بکنے۔ اگر نقصان گیشاں، گڑا بلی پریکٹس باز بوتا۔ گڑا دگہ سوچ کنگی ضرورت ہے۔ اے وڑ تو 1000 سال لگی، بلوچ ہچ نہ رسی، یک چپڑاسی اسلام آباد نہ رسی، اے پریکٹس۔ ہاں، کم مردم کستے ارب پتی باں، کرب پتی باں، باقی ہچ۔ آیانی نزیک ءَ فائدگ ءِ تو گپ کنے، آیان فائدگ دئیگ ءَ نا؟ فائدہ و نقصان ءِ تو قومی حوالے ءَ تو گپ پیش کنے۔ قومی ذاتی تو رسگ ءَ۔ مطلب وتی جند ءِ ہما گپ کہ بوتگاں گوستگیں آیاں ہوں ٹویسٹ کنگا ایں نا۔ فرض کر تو آ نیام ءِ دوران تو شتے ساحل و وسائل ءِ نام ءِ سرا، تو قومی شناخت و پجار ءِ نام ءِ سرا، نوں جست ایشیں، یک جست ایشیں کہ آیا پاکستان ءِ پارلیمنٹ کہ پاکستان ءِ جند ءِ ہما شناخت ایں، تو آرا بزور کدی جوڑ بوت، جندار شناخت نے، تئی بلوچ ءِ شناخت و 8000، 10000 سال پیسر ایں، آیا تئی شناخت ءَ ترا دات کرت کن، تو پاکستانی بوت کرت کنے، آیا تئی پارلیمنٹ ءِ شناخت ءَ دات کرت کن؟ نوں دومی، دگہ کمکاں ہمے سیاسی صورتحال ءِ سر، ڈاکٹر صاحب، چوناں یک جستے من نہ کرتہ، من نزاناں ایشی بابت ءَ تو چیکہ گوشت کرت کنے کہ یک درمیانی ءَ خان کلات ءَ بلوچانی قبائلی جرگہ لوٹاریں پہ بلوچ قومی مسئلہانی ہاترا۔ مطلب یک ایشی تہ درائیں پولیٹیکل پارٹیز بھی شتاں گوں، ہما کہ قبائلی سردار نہ اتاں، بلے سردار اور قبائل درا شتاں۔ نوں ایشی ءَ چہ بعد کمو باز آرٹیکل ہوں لکھگ بو، تو درہیں منی خیال بازیں مردماں خان جندار ہم گوشتگ، بلے بازیں مردمانی گوشگ ہمیش ات کہ ہمیں یک فیصلہ بوتگ کہ تو خان ءَ گوشتگ تو برو، مطلب تو بلوچستان ءِ کیس ءَ دیما بر، ما گون آں گوں۔ بلے پدا یکے ءَ مطلب ہمراہداری نہ کرتہ یا اے گپ ہمیشی جند، ہمے ہسٹری جند ءَ کم سرپد کن مارا، اے چی بوتگ ءَ تو؟ اے تو مطلب نواب صاحب کہ شہید بوت، تو آئی رند یک ہنگامی آ ٹائم ءَ ظاہر ہے یک غصہ، صدمہ، مطلب وتی یک عروج ءَ بوتا۔ تو آئی خاطر ءَ اے کہ است جرگہ بوتا، آئی انعقاد بوتا، تو آئی سا ہمے بوتا کہ نوں ہما چے کناں؟ ظاہر ہے نوں سوال اے اتکا کہ تئی نواب اور مزن ٹوئے نواب آ محفوظ نہ ایں، عام مردم وتی جاگہ، تو نوں چے کنگی؟ لیکن اے بچار کہ کجام ٹائم اے وڑے کہ ہنگامی یا آئی پیشا یک سوچے نہ بوتا یا ہوم ورکے نہ بوتا یا جذباتی ماحول سا، ظاہر ہے جذباتی فضا بوتا، جذباتی ماحول بوتا۔ تو جذباتی ماحول یا ریشنلزم ءِ گپ تو مشکل بی۔ ایشی پیشا ما چاراں، ایشی اگر من معلوم نے ریلیونسی بی نہ بی، کہ آ زمانگا کہ ہمیں جیکب آباد ءَ بلوچ ورلڈ کانفرنس بوتا، تو آئی رندا بچار بلوچ حالت چے بوت؟ زیات غلامی ءَ شتا نہ شتا۔ اور اے جرگہ ءِ رند تو بچار آ مردم کہ ہوار بوتا، کس گورنر بوتا، کس وزیر اعلیٰ بوتا، کس خاندان ءَ فائدہ بوتا، آئی رندا اے چیپٹر کلوز بوتا، نہ خان صاحب ءِ کار دیما شتا، نہ مارا معلوم ہے خان صاحب چے کنگا ایں، کیس ءِ چے حیثیت بوتا۔ دومی گستے آ چلو تو تشخص ءِ گپ کنے، بلائیں گپ ایں۔ لیکن یک عام سوال کہ یک جناح گوں خان، میر احمد یار خان ءِ یک معاہدہ بوتا، آ کجا شو؟ آئی سرا ہم کس کار نہ کرتا، نہ گپے بوتا۔ اور اگہ اے سسٹم کہ ہما گپ کنگا اوں، ایشی فائدہ جرگہ کہ زرتا، اے سسٹم ءِ توکا تئی تعداد چینکس؟ اور اے تعداد ءَ تو ہوار بئے نہ بئے، نہ تو قانون سازی کرت کنے، نہ تئی حیثیت ہستے، نہ تئی کستے دا وزیر اعظم بوت کن، نہ تو صدر بوت کنے۔ اور اے ہمارا چی فائدہ؟ مطلب اگر فیڈریشن ءِ حوالہ کس ہمارا، مطلب ایک بیائے کہ اے سسٹم چلی، 1000 سال چلی، بلوچ ءَ چے رسی؟ اور دومی اے کہ جرگہ ءِ آئی رندا آ فالو اپ کجا شو؟ آ بلائیں بلائیں گپ کہ شو درا کرتگاں، درا سردار زندگاں، درا میر و معتبر زندگاں، کجا ایں؟ نوں حالت ایشی کہ آ وتی لوگ ءَ بچائے رہنگ انشانی واسطہ گران بوتا۔ ہر لوگ ءِ توکا، ہر قبیلہ ءِ توکا میر و معتبر سردار کہ ہستے انچو جوڑ بوگا ایں، ہمیں خپا ءِ وڑ، ہمیں مشروم جوڑ بوگا ایں۔ اے ایدا کنٹرول نہ کنگا ایں، بلوچ ویلیوز ءِ سرا حملہ بوگا ایں۔ لیکن اما کدی نہ دیستا کہ آ جرگہ ءِ رند یک فالو اپ بوتا، چے چے بوتا۔ ظاہر ہے جذباتی ماحول ءَ تو کنے رند ءَ یلہ دے تو آئی فائدہ نہ بی، آئی نقصان بی۔ من سمجھی آ جرگہ مارا فائدہ دا نہ داتا، نقصان زیات داتا۔ ہاں، بلے بھئی، اگاں آ دوران ءَ بوتگ اتاں، اگاں شی یک جا بوتن تاں انی حالت انچوشاں یک فیلنگز ایشان بوتا کہ نواب صاحب کہ اکبر خانی واقعہ بقول تئی کہ آئی بعد آ کہ محفوظ نہ ایں، گڑا ایشی ریزلٹ مرچی ہمیشاں کہ نواب اسلم رئیسانی وت ہوں اسمبلی ءِ تہا گوشی کہ منا ہر چوکی تر چیک کناں، منی میتگ ءِ تہا، منی براس ءَ منی خلاف ءَ کرتن، نوں براس ءِ زہگ انت، نوں آ کار بندگ ءَ آں۔ مطلب تئ آئی فیور نہ بے، گڑا ہما وڑ بی نا، فیک سردار آرگ، فیک لیڈر آرگ، فیک نمائندہ آرگ۔ ظاہر ہے نواب رئیسانی اگر ہیرارکی ءَ بچارے، خان آف قلات رند دومی مردم ہے نا۔ جی، جی۔ خان ثانی ہے۔ اگر خان ثانی وت محفوظ نہ ہے، آئی لوگ توکا جیڑہ ہے، گڑا چون با؟ عام بلوچ بیال بیت۔ جی ہو۔ اور عام نواب رئیسانی کسے کدی فیڈریشن خلاف برم نہ کرتا۔ نوں ہم 1940 قرارداد ءَ ہبر کنگ ءَ نا۔ انگت تو آئی گوں اے رویہ ءَ۔ اچھی حالت ہے۔ نوں آئے ادا تو ہمیں چلگ ءَ۔ آف سراوان کہ است جمال رئیسانی ءَ جوڑ کنگ ءَ۔ اصل پرابلم وہی ایشی نا۔ تو چیف آف جھالاوان ءِ چی حیثیت؟ چی حیثیت نہیں۔ ہیرارکی ءَ اول خان آف قلات، رندا چیف آف سراوان، گڑا رندا چیف آف جھالاوان کہ آ ہیرارکی ءَ نواب بگٹی، نواب مری، عطا اللہ مینگل تو مان نہ بوتا۔ ہیرارکی ءَ تو اے مردم کایاں۔ ایشانی حالت چی؟ ایشانی حیثیت چی؟ کس ایشان حال احوال ہم نہ کن۔ تو اے وتی کہ ہمیں پیروک حیثیت آئرا بے حال کرتا، گڑا ہما چی امید دار رہے مردماں؟ جی، تو بلے اے گپے ات کہ آ دوران کہ بلوچ کہ جنگ ءَ شتگ ءَ وسائل نہ بوتا، مطلب، ٹی وی و ریڈیو و اخبار و مطلب مزاحمت کہ کرتا اے دوران ءَ شوتا اور ہما دوران ءَ پدا سردار عطا اللہ ءَ یک مطلب ریزسٹ شروع کو، اخبار ہوں نبشتہ کو، اولی سر ایش ات کہ منی خیال ءَ بلوچستان ءِ آزادی ءِ گپ سردار عطا اللہ ءَ گیشتر ایموشنلی جت اور کار آئی گیشتر کو، گیشتر ہما دیم آیا۔ آ دوران ءَ پہ جنگ ءِ ہاترا یک آوڑے اوزار و سلاح نیستا، میڈیا ہوں نیستا، اخبار ہوں نیستا، ایون کہ مکران ءِ ایدگہ مردم انچوش فاصلہ دور ات کہ ایدگہ سہی نہ اتاں کہ چی بوگا ایں نا۔ سرکاری میڈیا ءِ اثر ءَ چہ زندگ بوتگ اتاں۔ بلے پدا وہدے کہ زمانہ بدل بو، ڈیجیٹلائزڈ بو، فیسلیٹیٹ بو، ہرچ حوالے ءَ شعور ہوں وہت گوں، بازیں چیز اتاں، ہمے ورناہاں کہ آ ٹیم ءَ تبلیغ کرتاں، ورناہاں راہ زوکو اشتاں۔ نوں ادا پدا سردار جند ءَ وتی ہما پولیٹیکل تھاٹ ءَ را ٹویسٹ کو گوں فیڈریشن ءَ نشتہ کہ آخری وھد ءَ۔ آیا سردار مایوس ءَ چہ بلوچ قوم ءَ کہ آزادی گت کرت نہ کن چہ پاکستان ءَ یا دگہ جیڑہ ہست انگا؟ بچار، اگر مطلب بی این ایم ءِ حوالہ چارے یا سرفیس سیاست بوگا یا سردار عطا اللہ مینگل ءِ توار بی این ایم ظاہر آئی گوں رضامندی۔ تو اگر آ چارے تو ادا بلائیں مطلب ٹویسٹ نظر کئیت۔ مطلب سردار عطا اللہ مینگل اول کہ ہستے نیپ ءَ بوتا، وزارت اعلیٰ شراکت کرتا، حکومت جوڑ کو، رندا کہ ہستے نیپ حکومت ہلاس بوت تو جلاوطن بوتا، آزاد بلوچستان ءِ گپ کو اور یک آزاد بلوچستان نام سرا میگزین شروع کو۔ اور بی این ایم کہ جوڑ بوت، اولی آئی ہمیں بوتا کہ بلوچ قومی حق خود ارادیت۔ رندا کہ ہستے سردار صاحب کہ اتکا اور بلوچستان نیشنل پارٹی جوڑ کو تو صوبائی خود مختاری، اے پریس کانفرنس کہ بلدیہ ہوٹل ءَ بوتا، ہمیں گپ کو، صوبائی خود مختاری۔ مطلب بچار، یک نیمگا آزادی، تو رندا کہ ہستے قومی خود حق ارادیت، رندا صوبائی خود مختاری۔ تو اے بلائیں یک ٹویسٹ، انحراف، ہرچی گوشے اے ہستیں۔ لیکن بابا مری کہ ہما زمانگ ءَ کہ اخبار ءَ بوتا، ہما روگ آیگ بوتا، تو کلاں چہ کہ لیڈر بوتا، بابا مری کہ امید کہ کسا دارگ بوتا، آ سردار عطا اللہ مینگل۔ آئی گوں راز و نیاز و قربت اور آئی بلائیں امید بوتا۔ نوں من نہ زاناں کہ رندا اے کہ دو سنگت بوتا، رفیق بوتا اور ایشانی گپ و راز و نیاز یک بوتا، چون ایشانی درمیان ءَ یک راہ جدا بو اور چون اے اتکا، اے من ہم نہ زاناں۔ اور اے حوالہ یک شر ریسرچ ءِ ضرورت ہے۔ آیا سردار عطا اللہ مینگل وتی مزاج ءِ حوالہ راہ یلہ کو یا دگہ فیکٹر درمیان اتکا کہ غلط فہمی پیدا کنگ بوتا، چے بوتا، چون بوتا، کم از کم منی علم ءَ نہ۔ لیکن اے من وتی منی ذاتی موجودگی ءَ کہ استے بابا مری ہمیں کو ہر وقت کہ سردار عطا اللہ مینگل ہمیں مردمے کہ آئی سرا امید دار، دگہ کسا آئی امید نہ بوت کہ شیر مردمے، بہادر مردم، آئی ہوار بی۔ مئے جستر باز بی ایس او چیئرمین ہوں کرتا اور ہما ایکٹیوسٹ ہوں کرتا کہ بی ایس او اسٹوڈنٹ لائف ءَ ہمے ورنا سک کوآپریٹیو آں، ایکٹیو آں، یعنی کہ ہمے مثال داتا کہ ہنچوش کہ مطلب کسے ءَ را بلڈ یا خون ءِ ضرورت بی ہاسپٹل ءَ دگہ ہر چیزے ءَ، ہنچوش سوشلی والنٹیئرلی کایاں گوں، کاینت گوں۔ پدا ہمیش کہ روت ایں دگہ منصبی ءِ سرا، پارٹی ءِ تہا منسٹر بی یا کہ پوسٹ ءِ سرا رو، بیوروکریسی ءِ تہا روت ایں، گڑا اے یکدم بدل بی، یعنی 25 سال، 26 سال بی ایس او یک آرگنائزیشن ءِ انڈر آئیں، پدا چہ در کیت ایں، رو گڑا وتی وڑا بیت ایں، برخلاف بی، یعنی کہ آئی ہنچوش خلاف بی کہ تو مثالاً تو وت گندے کہ بی ایس او چیئرمین بوتگاں، کجا کجا شتگاں، کجام پارٹی شتگاں، اور وھدے کہ من خاص کر بیوروکریسی ءِ گپاں، کہ دانشورانی رول چی ایں یک قوم ءِ زندگ دارگ ءِ خاطرا، اور بیوروکریسی ءِ کردار چی ایں، یک قومی زندگ دارگ ءِ خاطر ءَ کہ قوم ءِ تشخص ءِ بچارینگ ءِ خاطر ءَ۔ اور بلوچ بیوروکریسی در بی ایس او ہم گیشتر پیداوار ایں۔ زیادہ تر اگہ ما نوکیں جنریشن گوشت نہ کناں، بلے ہما کہ کوہنیں نام بگر تہ روچی مرچی آیانی کردار چی ایں پہ بلوچ قومی حوالہ ءَ؟ تو ایشی کہ نہ، مطلب، من ترا گو کہ بی ایس او جوڑ بوتا اولی روچ آ ہائی جیک کنگ۔ اور تننگی ہم کہ استے پسند ناپسند، اے چیئرمین کہتے، مطلب، انچو کہ یک اسٹیبلشمنٹ اسلام آباد ہے، انچو پارٹیز ہم اسٹیبلشمنٹ ہے بی ایس او معاملہ۔ مطلب، آئی سینٹرل کمیٹی ہم کہ استے، آ کجام پارٹی ءَ تعلقدار ہے، آئی بغیر مرضی آ کت نہ کن۔ یک تو یہ بلائیں معاملہ ہے کہ آ کہ استے کئی ٹیلنٹڈ، لائق لیڈرشپ ہے کہ آئی لائقی استے، آ کہ استے آئرا نہ رسی، تو ہمیں وتی مزاج مردم کہتے ہیں۔ آئی وجہ کہ استے بی ایس او جام کار بوتا، تربیتی کار یلہ دیگ۔ صرف انچو نو روم ءِ مسئلہ ایں، پیسے مسئلہ ایں، جنگے بوتا، جنگے کنگی، بس تربیتی کار ہلاس۔ نو کہ تو یک قوم ءِ تربیت نہ کنے، یا تئی کہ استے تربیت، ہمے اسکولاں توکا ہم تربیت نے، ہمے خاندان توکا ہم تربیت فقدان ہے۔ صرف تعلیم مراد ہے کہ تو کم وانگ اور نوکری، تربیت درمیان ہلاس۔ تربیت نہ بی گڑا اے وڑے کہ استے مردم ہمارا ظاہر بی کہ آ زمانگ ہچ نہ بوتا، نو کہ اتکا، نو ظاہر ہے آ بدل بی، موقع پرست بی، موقع شناس بی، اور درا چیزاں وتی استعمال کنتے اور ضرورت بی گڑا بی ایس او ہم کش کنت۔ یک تو تربیت فقدان ہے اور دومی ایش ہے کہ من سمجھی کہ بلوچ بلائیں مسئلہ ہے، لنگڑی ءِ مسئلہ۔ بلوچ انکا غربت شکار بوتا، لنگڑ بوتا کہ نو ہمے نسل کمے کہ آ بیوروکریسی آئیگا ایں، ڈاکٹر بوگا ایں، پروفیسر بوگا ایں، کمے پیسہ آئیگا ایں، 10، 20 سال تو پیسہ نو زر باز آئیگا ایں نا، مطلب ایجنٹی ہوئے دومی فلانی۔ تو پیشا بلوچ کہ ہمے کہ زمانگا کہ پاکستان جوڑ بوتا رندا کہ اتاں مزن وشار ہمے کوئٹہ بوتا، شہر ہستے نئے دگہ ڈیبیٹے۔ پدا ہمے کہ پس و پیروک آتکا یا تو آ چپڑاسی بوتا، مالی بوتا، چوکیدار، وانگ نہ زانتا، پرچے اردو کہ قومی زبان بوتا، آ ہمے زبان نہ بوتا۔ تو درا قوم یک صدمہ کیفیت شکار بوتا، گنگ بوتا، تعلیم نہ بوتا۔ تو رندا ہمے کہ چپڑاسی، مالی، چوکیدار، ایشانی چکے وانتا، اسکول کالج آتکا، ظاہر ہے غریبی، ہما درا غریبی پیداوار غریب بوتگا۔ نوں اچانک کہ مزاحمت مہروانی کہ سرکار کمپنسیٹ کا، اے سی، ڈی سی باں، اچانک بلائیں بنگلہ رسی، بلائیں گاڑی رسی، چار چار گارڈ رسی، تو مردم کستے گنوک تو باں نا۔ انکہ چیز، براہوئی توکا یک مثال ہے کہ سیری صرف بخال یا مئی کہ از سگنگ کیک، ہضم کننگ کیک۔ مطلب، اما کہ استے اے وڑ چیز کہ کمپنسیشن ہم رستا، اما ہضم نہ بوت۔ پرچہ اما غریب بوتا، اما خواب و خیال نہ بوتا کہ من 5000 فٹ منی بنگلہ بی، منا گوں بلائیں گاڑی بی، مخلوق منا صاحب گوشی۔ تو اے لنگڑی ہم بلائیں یک سبب ہے۔ اور دومی مزن سبب ایش ہے تربیت نے۔ جی ڈاکٹر صاحب، اولا تو گپا تے کہ یک وجہ ہے پائے کہ مجبوری ہے کہ قومی مسئلہ آنی سر یل دے گے، لنگڑی بوت کرت کن، یکے تو گوشت کہ تربیت ہے، دومی لنگڑی ہے۔ تربیت ما اتفاق کرم، لنگڑی حوالے بازیں جاگہ ما گندن گڑا ہمیں سوال دگہ پات کیت۔ فرض کن مطلب مثال دیاں کہ یک زمانگی یا 70 دہکا اور ہنو 2023 ہیں، 70 دہک اور 23 درمیان بلائیں فاصلہ ہستے ہیں۔ گڑا 70 دہکا وہدے کہ باقی بلوچ اوٹا اوشتاتگ، گڑا آئی مقابلہ مردم کہ اوٹے گئے است، آ نواب آف مکران مردم یا نواب آف مکران ہے۔ تو سرپد بے کہ ہما گیشکی تو او بلے ایوب خانی کہ ہما گورنر کہ استت کہ ایوب خانی مکمل فیور مردمے ءَ را مکمل امپاور کرتگ آ دوران ءَ کہ ہست و نیست، مطلب ریاست ہما، اے علاقہ ہما ءَ۔ گڑا آئین درہین ءَ وتی زور جتاں، درہین ءَ وتی کوشش کو، بلے بلوچ ءَ درہین طاقت ءَ را یک نیمگے کو، ریاست ءِ سردارانی طاقت ءَ را یک نیمگے کو، نوابانی طاقت ءَ را یک نیمگے کو، یک عام غریبیں باقی بلوچی ءَ را آرت و سپورٹ کو، را ووٹ دا اسمبلی کو۔ نوں ایشی چہ بعد بلوچ سیاسی قومی سوچ ءِ سر کار بو، بی ایس او کار کو، بی این ایم کار کو، بی این وائی ایم کار کو، بی این پی کار کو۔ انچو سال ءَ بعد 70 سالیں بی ایس او آئی سر کار بوگ ءَ ایں۔ نوں مرچی سے چار روچ پیسر انی کہ پارلیمانی الیکشن انی زمانگ آہتا، آئی ریزلٹ اے آہتا کہ انی تربت ءَ فرض کن کیچ ءَ آ ہوں مکران باقی بلوچ ہمے جاگہ اور اے ہوں ہما جاگہ مردم اے کہ بانی تئی مروچیگیں دانشور کہ آئی مطلب قومی پالیٹکس ءِ سرا، قومی ہسٹری ءِ سرا تئی بازیں کتاب ہوں نبشتہ کرتا، اکیڈمی ءِ سربراہ بوتا، تئی دانشور تئی مرچی ایں۔ آ کہ جان محمد، سوری، آ کہ تئی ہوتمانی وڑیں مردمے ءَ را سپورٹ کنت و آرا لیڈر کنت و علاقہ ءَ مستر کنت و دیما کاری۔ تو چی سرپد بے؟ ادا ہوں لنگڑی ایں یا یک تاریخی جبرے یا کہ مئے سرا کپتا؟ ادا خیر ایش جواز پیش اول تو من اے شمارا جست کناں کہ واقعی جان محمد دشتی دانشور ہستیں یا بلوچ ءَ دانشور ہستیں؟ یک اے سوال، یا ہر کس دو کتاب لکھی دانشور بی؟ اور دومی، مطلب، 70 اگر تو وعدہ بچار، انکا منی خواہ بلوچ سرا ظلم و جبر اسکیل انکا برز نہ شتا و نہ کار بوتا، نہ زرے حوالہ کار بوتا، نہ کہ استی ظلم و جبر۔ نوں کہ فیز اے، ایش توکا ظلم جبر سک گیش۔ نوں اما ادا کوئٹہ اگر اما مئے رہائش اے، اما باز کوئٹہ وجہ کہ سروائیو کنگا۔ انٹیریئر ءَ ادا رہگ ادا باز مشکل اے۔ ہر علاقہ توکا سہ چار کہ ہستیں، ڈیتھ اسکواڈ، میر، معتبر ہستاں۔ اور عام مردم خاطر مشکل ایش اے کہ اگر یکے ہم ہمراہ داری نہ کن، آئی سروائیول باز مشکل اے۔ تو نوں کہ حالت باز تبدیل ایں۔ اور دومی، یہ سبب ہم ہستے کہ باز جاگہ اسٹیٹ یا کالونائزر اے وڑے پڑھا لکھا، سوکال کتاب نوشتہ کنو، سوکال دانشور، اے ہم کستے باز جاگہ اے وڑے مردم کستے وتوانے کاں جہد توکا۔ اور اے نوں کہ ہما پیش ءَ چاریں کہ شاہزادہ کریم دور ءَ یا نواب نوروز خان یا ایون نیپ ءَ، آئی ڈیوریشن کسان بوتا۔ 70 ءَ ہرچی کہ بوتا، ما نہ زاناں کئے ولن بوتا، کئے ہیرو بوتا، کئے چے کردار بوتا۔ نوں کہ استے دراج بوتا، یک تو ظلم و زیادتی باز، اسکیل باز بیج، پیسہ خرچہ انویسٹمنٹ بوگا ایں۔ سیمی ہر مردم کہ لیکہ آ نیمگا بوتا، نوں ایکسپوز بوگا ایں۔ اصل گپ ایش ایں، ادا کم اسٹوری ڈفرنٹ بی۔ ادا نوں آ وڑے میر و معتبر پیسہ والا مردم نوں اے تاریخ جبر یا شر برے کہ چلنی بوگا ایں، ایکسپوز بوگا ایں۔ نوں منی خیال اے انکا کہ رندا اے جہد برجاہ اے، نوں کسے خاطر آسان نہ ایں کہ دو کشتی سواری نوں باز مشکل۔ نوں منی خیال باز مردم ظاہر بوگا ایں، وقت ظاہر کنگا ایں، جہد ظاہر کنگا ایں۔ تو اے وڑے کردار ہم است۔ ظاہر ہے کثیر الجہتی یک جہد، کثیر الجہتی پرابلم ایں۔ تو آ ہمیں حوالہ چارگ۔ اور باز مردم شما جی۔ کہ پیشا چے حالت نوں کجا ایں؟ اے وہ ہستیں کہ چون انی وہ گنجائش نہیں کہ تو درمیان بہ بے یا تو چہ مخلوقات ہوں سرپد ایں، دریں چیزاں نہیں کہ تو چیروں دات نہ کنے نا، بازیں چیزاں۔ ڈاکٹر صاحب، چونا اگاں ما ہسٹری ءَ کہ چاراں بلوچ لٹریچر ءَ ما گپایاں، انچوش کہ ما گوشت کہ چہ یکی وشے کہ بلوچ بی ایس او آرگنائزیشن بہ بی یا کہ پارٹی بہ باں، آ چوش ویل آرگنائزڈ نہ بوتگاں کہ آ اے کابینہ کہ وہدے کہ فارغ بی، آ وتی درہیں ڈاکومنٹساں، درہیں مواداں دومی کابینہ را ہینڈ اوور بکاں۔ پرچہ بی ایس او چیئرمین کہ بوتا یا کابینہ بوتا، پدا ایشی ءَ چہ بعد وتی ہما چیزانا ذاتی ملکیت سمجھتگاں اور پدا گار و بیگواہ کرتے، چاہے وی سی آرانی تہ ءَ کیسٹ بوتگاں یا کانسٹیٹیوشنانی تہ ءَ ریکارڈنگ، آڈیو، ویڈیو بوتگاں یا کہ دگہ لٹریچر بوتا۔ ہمے گڑا لٹریچر دست کپگا نیاں، یعنی کہ سیو کنگ نہ بوتگاں، آرکائیو نے۔ نی دگہ یکے است کہ حق توار، وہدے کہ نواب خیر بخش مری آت، حق توار ءَ وانینگ شروع کو، لہتے کلاس تاں بر ہمے بابتا۔ گڑا حق توار لٹریچر آئی چی وانینت ادا ای بابتا؟ ایشی لٹریچر دست کپاں کہ نا، آ تو کہ من گوشاں کہ آ ٹائم ءَ کہ بابا اتکا افغانستان ءَ تو آئی وتی سرکل یک بوتا، اسپیشل سرکل بوتا۔ جی۔ آئی گوں لیکچر دات۔ اور ظاہر ہے بابا صاحب مری کہ است اے حوالہ باز سینسیٹیو بوتا، آ ہر کسا اعتماد نہ کرتا، اور ریکارڈنگ کے واسطہ کسا اجازت نہ داتا، اور نوٹس واسطہ ہم کسا اجازت نہ داتا۔ تو من اے سمجھی کہ آ زمانگ ءَ ہر کس کہ آئی کہ ہمیں سرکل ءَ بوتا اور لیکچر کہ آئی حصہ بوتا، اے منی خیال آ ایشانی مزن نالائکی ایں۔ کم از کم آ نوٹ پرچے نہ کرتا یا شپا شتا وتی ڈائری ءَ پرچے نوشتہ نہ کرتا۔ اگر آ لیکچرز کہ بوتگ آں، اگر آ نبشتہ بوتگ تو منی خیال بلوچ ءَ گوں اینکا بلائیں لٹریچر مرچی بوتگ۔ اور اے باز بلائیں لٹریچر ہے۔ اوشو ءَ بچار، اوشو تو ہم گپ کرتا نا، وت ہچ نبشتہ نہ کرتا۔ وت نہ کرتا۔ گپیں کیسٹانی توکا ہمے کتاباں۔ لیکن اما انکا نالائک بوتا، نواب بگٹی ءَ گوں ہرکس بوتا، آئی باروا یک شاگرد نوشتہ نہ کرتا، سردار عطا اللہ باروا کس نوشتہ نہ کرتا، بابا مری لیکچر کس نہ نوٹ زرتا، نہ ایشی وتی رائے داتا۔ صبا دشتیاری ءَ گوں درا مخلوق کسے شاگرد بوتا۔ نوں بازیں مردم لیکچرار ہم ہستیں، پروفیسر ہم ہستیں اور رائٹر ہم ہستاں، آ ہم ہچ نوشتہ نہ کرتا۔ تو اے بلوچ سیاست توکا من حیران ہوں کہ انکا بلائیں لاپرواہی منی سمجھا نہ کئیت۔ یا ما باز لاپرواہ، یا ما نوشت اہمیت نہ زان، یا گڑا انتہائی نالائک کہ اما آ چیز ءَ کہ استے نوشت نہ کرت زاناں، نہ مئے تربیت تے، یا مارا شاید اے کہ مئے جہد ءَ آئی توکا مارا نوشت وانگ ءِ شاید ضرورت نہیں، لٹریچر ءِ ضرورت نہیں، منا تو ہمے وڑ لگی۔ اے درا اما ایک مردم شتا آئی بارو اما ہچ معلومات نہیں۔ تو اگاں آیوکیں نسل بی، آئر اما چی دیاں؟ چی گوشاں؟ ہمے سبب ہیں کہ میں، مطلب، ہمے سبب ہیں کہ تنی اسی تک میں لسانیت نہ گیشتا، میں تنی سی کنٹروورشل ہیں کہ بلوچ وتی اوریجن ءِ سر مڑتا۔ اور دومی ما عمران صاحب ءَ را جست کو، یک چک آئی جندے انٹرویو تھا کہ وکیل ہے اور اکثر میں وکیلاں ہمے جست ءَ را کرتا کہ منی گوشگ ءِ مطلب ہر کہ وتی بہر ءِ کاراں پکن، وتی جاگہ، وتی فیلڈ ءَ گڑا گیشتر کار شرتر باں۔ بلے چونکہ میں لا آیاں، قانون بوتگاں بلوچانی، بلوچانی جندے وتی کوڈ آف کنڈکٹ بوتگاں، ایشانی سر ءَ یک 0% ہوں کار نہ بوتا۔ مطلب ایشان کس دست نہ جتگاں، اے درا کجا شتاں، چون بوتاں، یکی مطلب ایشانی سر ءَ کار نہ کرتا۔ نوں من ہمے گون کہ شما گوشتی دانشور فلانا خان دانشور۔ بھائی اگر دانشور بوتنے تو باید ہمارا کستے 70 دہائی یا ہرچی کہ آئی عمرے، باید ہمارا تجزیہ بکن کہ آ چے چے بوتا، ریوزٹ کنگ ءِ چے ضرورت ہے۔ اگر دومی نیمگا ما چاراں، اگر ماؤ زے تونگ ءِ کہ کلاب ءَ، ادا یک سپاہی کہ استے، آ وتی کستے ڈائری ءَ لکھی کہ من چون این آئی ءَ گوں ہوار بوتا، چون شخصیت بوتا، آئی سپاہی لکھی اور ہمے سینئر وکیل کتاب لکھگ نہ زان، ہمے صحافی کتاب لکھگ نہ زان، ہمے پروفیسر کتاب لکھگ نہ زان، ہمے دانشور تجزیہ نہ زاناں اور کس کتاب نیمگا نہیں۔ یا تو لکھی بددیانتی بنیاد ءَ لکھی، مسخ کنتے، یا وتارا ہیرو جوڑ کاں، یا نرگسیت شکار ایں۔ تو من ہمے وجہ گوشی کہ بلوچ ءَ دانشور نہیں۔ اگہ بہ بوتنے تو مرچی ہمارا گوں چینکا بلائیں لٹریچر بوت، چاہے وکالت نیمگا روئے۔ اگر ہمے کہ بلوچ کوڈ آف کنڈکٹ، تو جست بکا یک نوجوان ءَ نہ زانی بلوچ کوڈ آف کنڈکٹ چی، بلوچ روایت چی، کس نہ زانی۔ بلوچ اگہ اینک قدیم قوم ءِ بلائیں اوریجن ءِ تاریخ ءِ کہ باز مردم گوشی جی ہزارہ سالانی قوم، بے شک بوت کن۔ تو اگر ہزارہ سالانی قوم ءِ تو گڑا بلوچاں گوں کائنات ءِ بارو ہم تصورات بوت کن کہ کائنات جوڑ بوتا، انسان چی ایں، یا آ زمانگ ءِ دیوی دیوتانی بوتا کہ منوک بوتا۔ تو بلوچ فوکلور ءِ توکا دیوی دیوتانی تصور پرچے نے، آ کجا گار بوتا؟ اور نوں ہم کستے ہمے روایات ہستاں، کسے تکلیف نہ کرتا کہ اما اے نبشتہ کناں، جمع کناں، یا تئی یک دیوان بی بلوچی فیصلہ آودا تو تئی سفید ریش جج ہے نا، جیوری ممبر ہیں۔ بالکل۔ کس چانا ہم نہ نوشتہ کرتا، نہ جمع کرتا کہ بچون بلائیں بلائیں فیصلہ، اچو مری بگٹی بلائیں جیڑہ بوتا، چینکا سال، چینکا مردم جنگ، آ فیصلہ حل بی۔ لیکن ریٹن ءِ توکا مارا یک لفظ، تو اگر یک نوجوان نو کہتے نا کہ من بلوچ کلچر زانگ لوٹی، آئرا یک مضمون نہ رسی۔ گڑا من چون گوشی کہ بلوچ ءَ دانشور استے؟ اور دومی، چاہے 70 بوتا یا 88، کجام زمانہ بوتا، اگہ نوشتہ بوتگاں تو ہما مرچی زانتگاں کہ فلانی رول چے بوتا، آیا شریں رولے بوتا، ہرابیں رول بوتا، بلوچ کاز ءَ بہا کرتا یا قربانی دات۔ اما آ مردمانی ہم کستے آئرا دانشور گوشاں، آئی روچ کستے اڈ دیگاں، شاید تاریخ باندا اشانا کستے باز غلط ثابت۔ لیکن اما نہ زاناں، پرچے نوشت نے، تجزیہ نے، تنقید نے، تو یک خبر بکا باندا کستے پڈا بی، اچھا فلانا خان تو گوشت۔ بھائی اگر فلانا خان سیاست کنگا ہے، فلانا خان کتاب نوشتہ کنگا ہے، شاعری کنگا ہے، تو آئی عوام حق حقیں، آ عوامی پراپرٹی آئی سرا ہبر بی حقیں، تو کسا داشت کرت نہ کنے۔ گڑا اگر آئی انکم دل تنگ کے یا برداشت نہ کن، گڑا بل اے کارا مکن، نہ سیاست بکن، نہ نوشتہ بکن، نہ شاعری بکن، گڑا ٹھیک ہے، کس ترا یاد نہ کن۔ اگر تو شاعر ئے، تو رائٹر ئے، تو سیاستدان ئے، تئی سرا گپ بی، کسا را وش لگی یا نہ لگی۔ اگر مرچی اما نہ کناں، آیوک نسل امارا نہ بخشی۔ اے درا منی ذاتی، اے اما احتساب عمل مرچی ءَ چہ شروع ایں۔ و آیوک نسل اما گوں چے سلوک کاں من گوشت۔ اور آئی یک بے رحمانہ اما باید احتساب بی۔ جی۔ سک بے رحمانہ۔ ہاں۔ دگہ ڈاکٹر صاحب، تئی وہد من باز زو، بلے خیر یک جستے انگہ کناں کہ شمئے مطلب شمئے بازیں چیزاں شما سرپد بی بنسبت ایدگراں یک تجزیہ تجربہ مئے سر گوستہ 70 سال ءَ۔ یکے اگاں ما انچو شما گپ جت کہ کسے ءَ ہما قومی حوالے ءَ کسے ءَ کہ وتی راہ جدا کنگی آ جدا کن نہ کہ فرض کن بی ایس او ءِ حوالے بوتہ یا دگہ پارٹی انت بوتہ۔ بلے ہما بی ایس او کہ آ گوشی کہ ما ہمے پاکستان ءِ تہا نندین و سیاست کنی، یا کہ ہما پارٹی کہ آ گوشی کہ ما پاکستان ءِ تہا نندن تو سیاست کناں، گڑا بی ایس او آ زمانگ ءَ کہ بی ایس او یک پارٹی ءِ رول ادا کرتا اور اسٹوڈنٹس آرگنائزیشن ءِ رول ادا کرتا۔ آ دوران مجبوری بوتا کہ پارٹی نہ بوتا، مرچی وتی 50 پارٹیاں۔ آیا مروچیگیں بی ایس او را کیمپس آرگنائزیشن اسٹوڈنٹانی واسطہ بوگ ضروری ہیں یا کہ ہمے وڑا کہ روگا ہیں؟ دومی، دو جست، دومی ایش کہ آیا بلوچ ءَ را یہ پارلیمنٹ ءَ چہ چوشیں پارٹی ءِ ضرورت ہست سر پیسہ کہ آ پارلیمنٹ ءَ مبی تو سیاست بکن، یا اگاں پارلیمنٹ ءَ رو بلے قومی مسئلہ آنی وہد ءَ در بیتیں، ہر ٹیم ءَ پارلیمنٹ ءَ مبی؟ جی، یک تو ایشیں کہ بی ایس او ءِ کہ اے پریکٹس اے نوں نہ چی، وقت ہم بدل بوتا، حالات ہم بدل بوتا، نوں ہر مردم زانی، ہر مردم ءَ معلوم ہے کہ حالات چی۔ دومی، اے وڑ کہ اما اے بی ایس او ءَ کہ لنگڑا لولا و جوڑ کرتا و انچو بس بے فیض کرتا، اے حالات جبر اشارہ یا تو وت ٹھیک کن یا اے وت کستے یک تاریخ کوڑا دانے حصہ بی، ہلاس بی، ڈسکشن ءَ چہ در کئیت۔ یا تو آیوکیں وقت ظاہر نوجوانانی ہیں۔ نوں امئے لیڈرشپ یا اے کستیں، ایشانی کستے دور کہ ہلاس بوگا۔ نوں لیڈرشپ کئیت، دانشور کئیت، رائٹر، ہرچی کہ نوجوان آئے، پروڈکشن نوجوان آنے۔ نوں نوجوان اے چیز ءَ سمجھی یا نہ سمجھی، آئی ایشانی پرابلم ہے کہ آ وتی لیڈرشپ ءَ وت تیار کن نہ کن۔ اگر نہ کنتے تو دور کس لحاظ نہ کن۔ اے ہم انچو روت کس شاں نہ جستے کن، نہ کس حال احوال کن۔ اور نہ نوں اے چلی۔ نوں ہر مردم زانی کہ ٹائم قیمتی ہے، آیوکیں وقت ڈگری ءِ ضرورت نہ ہے، دنیا بدل بوگا ہے۔ نوں تخلیق اگر کسا گوں بوتا، آئیڈیاز بوتا، سروائیو کرت کن، نہ تو روبوٹ، مشین، آرٹیفیشل انٹیلیجنس، دنیا بدل بوگا ہے، بلوچ بدل بی نہ بی، ترا تا اے چیز ءِ پرواہ نہ ہے۔ اور دومی ایشیں کہ اے پارٹیز کہ یک تو ایشیں کہ اگر تو واقعی بلوچ ءِ کہ حقیقی پارٹی گوشی، آ اسٹیٹ the اجازت نہ دا، ایشی امکان ہم۔ ہاں، دومی اے بوت کن کہ اگر آ واقعی فیڈریشن سیاست کنگ ءَ، آئی بلوچ درد استے، لائقی استے، تو آ باز چیز کرت کن، لیکن منا عام نظر نہ آئے۔ پرچے کہ بلوچستان ءِ کہ جیڑہ ہے، بلوچستان ءِ کہ بحران ہے، بلوچستان ءِ المیہ باز، باز مزن ہے، باز، باز ٹوئیں المیہ ہے۔ اور آئی اے وہدا ہر کس وتارا سوکال دانشور گوشی، ہر کس وتارا سوکال رائٹر گوشی، ہر کس وتارا لیڈر گوشی۔ منی ذاتی ناقص رائے کہ آ اے بلائیں المیہ، بلائیں بحرانے 5 پرسنٹ نہ کہ 0 پرسنٹ ہم سمجھگا نہ ایں، انکا نااہل آں۔ تو اے ٹائما منا اے وڑیں مردم نظر نہ آئے گئے کہ اے بلائیں بحرانا آ سمجھی اور آئی ظاہر سمجھگ ءِ رند گڑا آ راہ کشی۔ یک امیت پش کپی نوجوانانی، اے نسلانا منا امیت ایں۔ اے تو ہمیں نلکہ ءِ ہبر کاں، نالی ءِ گٹر ءِ، اے ایشی لائق ہم، اے مطلب خاکرو بھی کار ہم لائق نہ۔ ایشاں گوں امیت دارگ وتارا کہ استے ہمیں خامخا وتارا ریفینگ ءِ بر۔ ای بلے اگر ترا چیزے رس۔ جی۔ جی۔ لہتے چیزانی تہا کہ فرض کن، ڈائگنوز تو گپ جنئے کہ تنا وھدا کہ تو ڈائگنوز نہ کنے مسئلہ حل نہ بیتیں۔ نوں ما چاراں کہ سماج ءِ تہا، چاگرد ءِ تہا، چاگرد ءِ ہما لیبارٹری کہ ما گوشن، آ وتی انٹلیکچولاں، آ وتی رائٹراں۔ اگر رائٹر جی ہو۔ تئی سماج ءِ، تئی چاگرد ءِ ہما خرابیاں، بیماریاں، گندگیاں ڈائگنوز کن کاری، نوں گڑا لیڈرشپ یا کہ ہما تئی تو قوت طاقت آیاں جی ہو۔ سرجری کن یا کہ کجا وڑا اش کن۔ نوں ہما اے نزوری ترا کجا چہ گندگا آیگا؟ آیا رائٹر تننگسی تک ایشر قومی مسئلہ سرپد بوگا نہ یا رائٹر میں گیشتر ہمیں فکشن و اے جاگہاں آواراں یا رائٹر سوشل مسئلہانی سرا گوں بزی آں؟ رائٹر من خیال وتارا ہم نہ سمجھگ، من چے بلاں۔ اور اے چی من مثال یا ایڈیٹ باز وشیں ہبرے۔ رومن امپائر باز مزن امپائر بوت، شمارا معلوم۔ جی، جی۔ آ بلائیں امپائر باز، مطلب، آئی توکا تہذیب، کلچر، ظاہر دنیا ءِ تہذیب بلائیں رومن۔ بوتا۔ تو آ ورجل ءَ اے وجہ کہ استے کلاسک شاعر گوشتا کہ ورجل ءِ باروا ایلیٹ گوشی کہ آ رومن تہذیب ءَ جذب کتا وتی اندر ءَ اور رندا ری رائٹ کتا۔ اے وجہ کلاسک رائٹر۔ تو منا ایمانداری ءَ بگو، ادا اے وڑیں رائٹر ہستے کہ تو بلے بلوچستان باز مزن ہے، کثیر جہتی اور آئی مختلف، صرف منا یک اے وڑیں مردم تو نشان زد کن کہ آ سریاب نفسیات زانی، سریاب معاملہ زانی، سریاب کہ کلچر، کسانیں کلچر آئرا جذب کرتا، آئرا ری رائٹ کرت کن۔ یا اے پیرغہ ءِ وے کہ خوبصورتی ءِ، زیبائی ءِ، اے لینڈ اسکیپ ءَ آ وتی نبشتہ بیان کرت کن، ری رائٹ کرت کن، نی گڑا چی امید دار؟ فی الحال جی۔ منا رائٹ نظر۔ جی واجہ، من منتواراں تئی، تو وہد ءَ مارا وہد دا، شرف دا، باز سرپدی دا۔ یک بر پدا شما منت۔ باز مہربانی۔ مہر محبت ءِ کہ ہما شما اے لائق سمجھتا، باز منتوار، باز مہربانی۔ جی، شما مزنی سلام۔ جارو دا ضرورت ہے مارا، شما منتوار۔ جی مڑاہداریں چاروکاں، ما گوں ڈاکٹر منظور صاحب ءَ ہبر حال کنگ ءَ اتاں بلوچستان ءِ پولیٹیکل سیاسی ہسٹری ءِ سرا، پارٹیانی سرا گپ بو، بی ایس او آرگنائزیشن ءِ سرا گپ بو، لس مہلوک ءِ مزاج ءِ اور وہد و حالتانی سرا گپ بو۔ گڑا یک گپے ڈاکٹر صاحب گوشگ ءَ ات کہ تانکہ تئی اسٹوڈنٹس آرگنائزیشن بہ باں یا کہ پولیٹیکل آرگنائزیشن بہ باں یا کہ تئی قومی سوچ بہ بی کہ ہما مردم کہ کجام جاگہ کار ءَ ایں، آ تاکہ سسٹمیٹک مہ باں، آ تاکہ اپڈیٹ مہ بنتیں، آ گڑا ہچ قسم ءِ کار دات کرت نہ کناں۔